هرگن اسکت آی کرک که سوری نزا صدق الله المولانا علی العظیم وصدق رسول النبی الامین الكریم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما ام نبی صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وباری وسلم علیہم بدل کی حال باب رسول نازنی سریم نبی صلی اللہ علیہ وسلم بریانی بجل کی حال باب رسول نازمین بمسرید سین غاب رسول نازمین سوئی سلیم زونی گرانای جگر دادو متبهابت رسول نازنین جگر دادو متبهابت رسول نازنین بپوری جای تا چن من ماجبین وندس لال آئی نازن رسول نازمین بدل کی حال باب رسول نازمین کر سرزو ان کے سری چلن آدم میں سری طبیب تشفی کا رسول نازمین نقاشم این اسمت میں مشکل ونگسن حال حلم دریت بروز رسول نازمین بچز لا چار بیکر یم از حال باب بروز انتظار رسول نازمی بڑی ون یا رسول اللہ لول ون یا رسول اللہ بروز انتظار رسول نازمین دکن لگو مجبوبی کر چشما بون ای کر شفی کس رہنما رسول نازمین یمن دیدار تمنا بڑی من بجل کی حال باب رسول نازمین بمسرید چین حاب رسول نازمین سویام آئی دیدار بنیمنا
چشمِ گلزار و نصر آئی نازل رسولِ نازمین کرم نظر را غریب سلم زنگار سین چل کرم نظر را غریب چل مزنگار سین چشی انتظار رسول نازنین یم نبی تاجدار انتظار چاری ونی یا رسول اللہ چاری ونی یا رسول اللہ چشی انتظار رسول نازنین اللہم یا قاضی الحاجات یا دافی البلیات یا کافی المهمات یا شافی الامراض یا حلال المشکلات یا منزل البرقات یا منجی من الافات والبلیات بدائے وجا مجید باگز لول بر یہ جن گرن بر لول یہ جن خانن بر لول امید مجید باگز گلمیوٹ کرن خدایا تین خان کرج آباد یہ جماعت کرنا آباد صلی اللہ علیہ سیدنا محمد و آلہ و اصحابہ اجمعین واجب الاحترام مکرم محترم مولانا مدثر رضا قادری مدثر اللہ نورانی جلن شکری تحریک صوت الاولیاء حضرت مولانا ریاض احمد قادری صاحب دیگر کارکنا آل جموں کشمیر تحریک صوت الاولیاء ٹاٹھو ٹاٹھو رب سنجو بندو نبی پاک صلی اللہ علیہ وسلم سنجو ٹاٹھو مدیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جزاکم اللہ لاکھ لاکھ شکر اللہ تعالیٰ حسکون تمام تعریف تمہید لائق عبادت ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ بے بنیم درود السلام بر ذات پاک محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم الحمدللہ بشن طیب روکن جاد کالت حیل کی اجدمو بلا تاخیر اش جلوہ فروز یون تے شوق شبیان بوزن حضرت اللہ مولانا بلال احمد کمار صاحب مبلغ تحریک صوت الاولیاء تمہش انشاءاللہ جلوہ فروز سب دن ویل تم جیتی انشاءاللہ تمہیں ان تشریف ایم پچ دے تہوں دے خاص بیان بوزن انشاءاللہ بنیم نکان طویل وقت کے بگر جذب ہے اللولو کی اظہار انشاءاللہ یہ من پیش بیٹ بلال سب ان بیان بوزن شوق شو اکلیڈ منیو یا رسول اللہ کیش نبی سن تعریف کرن شان مصطفیٰ بیان کرن تمیل اول چھو تمیس دے محبت کرن سیہ پلا بڑی انہی کے لیے رسول اللہ انشاءاللہ سیری عدب خیال یہ مجلسن بار بار ان کے گنیمت زنیو میں عزیزو اشو اترے جہال حال عظیم شان یونٹ کرمت کھڑا یہ میں کہیں نگرانی اعلیٰ بنو سید یاسر صاحب الحمدللہ نائب نگران سید طالب صاحب یہ میں یونٹ مشیر چھو محترم نور محمد خان صاحب بے الحمدللہ واحد صاحب ان بچتی جس کے انتام دے حاضر شاید شکری بنو مد سواری عظیم شان باڑی بنے تحریک صوت الاولیاء کیاش بگا یہ تحریک بروٹ کن سید یاسر صاحب ایزے انجو یاو داوڑی صاحب بروٹ کن ایزے انجو یاو مجید صاحب بروٹ کن ایزے انجو تو یہ آو بلال احمد کمار بروٹ کن انشاءاللہ کیاش تحریک جی ہر رنگ ضرورت معاونت کلمے قدمے سخنے درہمے الحمدللہ اشسمو بیٹھے یہ مرکز جامع مجید برمر ایزے مرکزی جامع چھتے میں شمیدار امام صاحب ہوئی معذرت کا میرے رتنے ذہنت مزید مکرمی مولانا غلام نبی صاحب وہ جو عاشق کیا جو سمو پیٹ وہ جمعن انتظار کارن بلال صاحب تشریف تین دہان بولوش کال اللہ کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انشاءاللہ آیت مبارکہ کر میں تلاوت ایک ہے حدیث پاک حدیث پاک بنی کات مختصر
اور تم اٹھ انشاءاللہ بلال صاحب ان تشریف اسمو تم نے دعوت کیا شو خاص عالم دین ایک بنن ایم صدر علماء کونسل چھ حضرت علامہ مولانا گلزار احمد مصباحی صاحب تم شو ون میٹنگ اندر انشاءاللہ گلزار صاحب تے گشن جلوہ فروز تم تے ان تشریف اگر بوزن تے خاص بیان انشاءاللہ بلال احمد کمار صاحب یم نمنتا میں آواز واتن یم نبر آشن تمن جلسہ اندر تشریف انشاءاللہ آز بن بکین تو بریو مزید رول آز بن کمار صاحب انشاءاللہ پانے آز بن پنج دہان تو سبانے کیا آز یہاں گئی تم نہیں بھائی بوش تو گوتا لول تھیو قدر تھیو مولانا بلال احمد کمار صاحب نزوان انشاءاللہ آز بن بالکل بان کہیں پتمی تو ونیاو بنیاد پیٹ مت کریاو اساق صاحب کریاو مدثر صاحب کریاو آز گور ہنا مدثر صاحب مگر بہ کر بالکل مجید حوال کا کے آز بہن بلال احمد کمار صاحب پانے بوش تھی لول ول کوتا تھو تنس ونس قدر آئی تک ترجم کر سری بسم اللہ الرحمن الرحیم یقول الانسان یوم اذن این المفر کلا لا وزر رب العالمین بن حبیب صلی اللہ تعالی علیہ وسلم فرماوا اے میانے نبی صلی اللہ تعالی علیہ وسلم ون میانے بندن پنن امتیاں ہر کا انسان دنیا من نیر میون جوان بزرگ جا جوان جا دنیا چھوئی تراؤن چاندنی ہرندیری رات میانی جوان یہ گر جی بن یہ پر جی بن یہ تاپ کر یہ برداشت یا سا بنی تم کا رخ سامان یا سا بنی تم دکھ سامان یا کھٹ حقس نش پان عیال پالن پالن آوئی جب کار کان چیز جائیداد بناون بناون آوئی نہ کان چیز بکار اوش بنی جوانا آز بنی تمی دو خطر سامان یمن یہ آلہ مکان یمن یہ آلہ بلڈنگ یمن یہ کنکریٹ مکان مگر تج گئی چانی خطر آلہ محل آسان کون کو مثال ایم بنو جنتس من بنی خطر ٹھکان بولیے سبحان اللہ دان ترائیر بریون سبحان اللہ عرض میں اینی جوان اگر اینی گنتا خیال یہ انسان یہ جنیر مگر ایل قیام دستا آواز میں اینی جوان یہ چھپ سالان یہ چی عالم یوان یہ چی مبلغ یوان یہ چی خطیب یوان ایم چی دعوت کرن میون جوان یا بیر دشن گن سالان بدو جوان یہ چھپ سالان مگر قیامت کی دو رب کائنات اعلان کر اے ملکو خبردار ملکنی آرڈر کرن گھڑو شو رب کائنات کیا فرمان سورہ قیامت سندر یقول الانسان یوم اذن این المفر یل انسان قیامت کی دو جمع کرن یم اللہ اکبر انسان ساڑی وات یمیون جوان جا موی جا بینی چا جوان چاہی دی دو چن کھوڑ نظر ربی کائنات بنے انسان یا کل الانسان یا مائزن این المفر او میانی بندہ کیا دلیل چھے کیا چک دو چن کھوڑ وچن وات چکا ساڑا دنیا مزوز گات چلن تم سات ام سات چاہنی کمری برکت قدر گشہا ام سات چاہنی شہن قدر گشہا ام سات چاہنی گرین قدر گشہا تم سات اس کا میانی جوانا چلن یہ جو این رب العالمین کرلو لا وزر اے میانی بندہ آز نہ ایک ایک چلت سکے آز نہ ان وقت یہ جا سکے آج جو یہ تیجے قرار کرن
آجی تیجا ٹھکان از بیخون چاسا یہ سوری حاون پانچا وری وری گزر تھا شیٹ وری گزر تھا ہاتھ وری گزر تھا چکیا کرد ہاتھ از وریت ہاتھ وری ما کرد رائی کان اد ہاتھ از وریت تیجیا چک قدر کریں یعنی جوان اگر یہ منشان قدر تگی ہی کریں سوان تمیز یل میز اللہ یز جو جوان تکلیف از مز پیوان یمیز آکسیجن پیوان بدلا گل یمیز آکسیجن بگر شاٹی گزران یمیز نمینٹ تی نیران مگر علم دارن ونیا وی نفذ دیتی اور ایمینی گس کئی چینی کرکن فو دم دیو حکر لال زنزینی نت یہ چوئی کل نفسین زائکت الماؤ ولی من شان کر قدر میانی جوانا دینی اجتمان اندر قرآن پرا پرا دینی اجتمان اندر درود پرا پرا ناجن نبی پرا پرا اوی برال سواج انشاءاللہ یور تے گریو نیم دس قدر تے گریو شان قدر بدل کی حال باب رسول نازمین مصرید شین حاب رسول نازمین نار تکبیر نار رسالت تیری بین پاتر انچار نار رسالت آل مولیاء مولانا عبدالعال احمد کمار صاحب مولانا بلال احمد کمار صاحب نبی کا دامن نبی کا دامن تم کے بولو نبی کا دامن غوث کا دامن اعلیٰ حضرت کا دامن حضرت مولانا بلال احمد کمار صاحب جو گھڑنی گھڑی بشتی اندر یہ تندر الحمدلہ پروگرام تلہ ایمن پیش پر شوق بیڑیو نیک لے یا رسول اللہ ایسے نہیں چلے گا دیوانا جوم کے بولو یا رسول اللہ عرشل میں نے عزیز و جوانو کرا ہر کئی انسان ساری بات ہے رب دب کہ اللہ اللہ بزار آز ان وطا ایتیت کی ایتیت نے یل تراؤنے سکی یہ تانے جس سوال گشی میں نے جوانا وال سوت الاولیاء چوئی اچناوا پنین جوانن کر مختصر گزرشا جکن دیو خیا پنین جوانن کر گزرش سوال کر پنین جوانن علی میں نے جوانو جوانی نئی رائی گا کرک کرک یک جوانی کر قدر اگا پیچے یاد جو رب العالمین ملکن اعلان کر اے ملکو خبردار ہمیز مینیز بندل اللہ تزول قدم ابن آدم ہمیز نا دیجو پائی تو تم لکی چلنی چن میں نی جوانا کتا یہ چی بانگا سن تجھ گھوڑی اور چلا یہ بانگا سن جوان مجد نی سلان یہ دینی اجتماع جوان سلان مگر تجھ کو چلے گی جو مرگنی ون ہمیز دیجو نو پائی تو تم لکی بڑھنے کوئی سوال گشی آن عمری ہی تیم گھر کج گزر تیم شاہ کیمیون جوان شاہ رج رات اس پب جی کی نظم زیم شاہ زائی کرا میون جوان ریم علی من گندہ گندہ ایم گھر زائی کرا کاش پوچن وقتن ترش کری ہا کاش تو شبی دری کری ہا کاش تو تلاوت کری ہا کاش تو درود پری ہا کاش تو سلام نبیس پری ہا چین مرنا گشا زائی کے اگر ایلچہ ونیانی آن عمری ہی فی مافنا بول جوان عمر کج گرت رائی گا یہ عمر کج گئی تباہ یہ امپونسن وقتن رش کر اما تمی جوان اس بندہ کاش یہ اس آز دی پونسن نمازن رش کرا میں انتاج دارن فرمو بخاری شریف کے وال قیامت کی دوئی سو جوان انن اللہ اکبر اس فجر نماز ادا کر یا جکرن انتظار خدا یا زہر نماز کروائی زہر نماز
ادا کری اتی اس کرن انتظار خدایا نماز اثر کروا یج پتن نمازن رش کرا تاجدارن فرمو یج قیامت کی دو خدای سنی سای آتی فتستر بیگن گشن یا بیر عمر قدر آن عمری ہی ہی مافنا جو وشی موضوع بیگن پر جات گفت چلویس کین دویم سوال ایتر دی مداوت انشاءاللہ حضرت اللہ مولانا گلزار محمد مزبائی صاحب مگر یہ کات کر انشاءاللہ بگر ایتر اکتا ان شیوا دویم سوال کا جوان ہے دویم سوال ور بجو خیال تم جوانو ان شنزونی میں پشین کا با صرف کرکٹ گند خدر با صرف موبائل چلاون خدر واریا تم کی جوان ایمن نو جوان ان کن کن نئی نئی وحیات موبائل اگر تو بدل میں نی جوان بہا چینز موبائل میں جا قرآن پا چینز موبائل میں جا کانتینی کتابا یم سے چانی چلوئی نی قدر گشی سمو ونیت میں کرن سوال اینا نی جوان کا ملک نی وند خبردار جوئی نی مزگر تھا ملک سر مبارک تس جوان اس اس جوئی نی اندر پوتن نمازن کری رش اس جوئی نی اندر حیاس کری رش ان تاجدارن فرمو میں نیو جوانو ملت کیو جوانو ولیو میں نیو یارو امت کیو جوانو خبردار ولیو میں نیو یارو خبردار تاجدار فرماون میں جیو تم چیزن زمان باسا تیمو جنت زمان میری دون چیزن زمانت اللہ اکبر اللہ اکبر میں انی جوان اگر جت تجی قدر کری حیاس تجی روش کری سکو کامیاب چون جندگی کئی کامیاب چون جوانی آباد ایم جوانن جوانی و شراب جو بدکاری کر بدنگاہی کر پنیز نیم دس بیقدری کرن پہل گئیم باگس اندر آب لڑائی کران کران ناچ نا ناچ نکو بوزن بوزن ایم سن جوانی دباؤ میں انی جوان کیا جواب دیکھ بگا شہید کربلا کیا دیکھ جواب زین العابدین کیا دیکھ جواب علی اصغر کیا دیکھ جواب ایم بن پان کر کربان در رائی ذات پاک حضرت اللہ میں ان جوان ایم سن نماز یا معاف کرنا مجھے جوانو میں ان جوان ریج رات فون چلا میں انی جوان تم ساتھ تو گسان سون نوجوان رج رات داسن موبائل چلاون صبحون آس پیون نندر اڑ جوان کہنے میں آیا ہے اڑ جوان تم دیم کہی بھائی صبحون نندری وطا ونکت کہ جوانی کشن قدر فجر نماز ادا کران کران قرآن اتلاوت کران کران لون جوانی سن نائی کہی بھائی نندری جوان موت بنیو کیا کر پگا بینی بایا چتس پاونی آشی ادمانی میاون ونی کان ساوت لونی جمی جائی جائی اجتماع کران کمار سبنی موجو جائی جائی جوان نصیت کران جوانو جوانی ملتگا کشی سوال مہربانی کر جوانو جوانی کریو قدر بیشو زیوٹ موضوع ٹائم چونکہ حضرت اندیمو دعوت ون ناشر بھی زبان انشاءاللہ بولانا گلزار حمد بھائی سے مختصر خطیب روٹ کو انشاءاللہ پتن یہ میں انشاءاللہ امچہ صدر علماء کونسل الحمدللہ استاد مرکزی دار سعود الولیہ یہ شان یہ میں علاقے کے الحمدللہ سعود الولیہ کی شان ہے بان ہے اس علاقے کی دون وطر کے جوان ہفتوار اجتماع کریو قیم دویم تیجن عالم سارن کے الحمدللہ جو باسند عالم الحمدللہ مصبائی موجی جامعہ تشریف از اندر پڑمود الحمدللہ تی ہفتوار اجتماع نگر اوتر جو عظیم شان یونٹیٹ کھڑا کو رج امن ساداتن سائٹ انشاءاللہ امکرن برسوار ہفتوار اجتماع انشاءاللہ تحتنر گرنی شیون یدی وقت بنا انشاءاللہ پردگار کرنی و یری ناچر بک زبن دبن اچو بڑی می کیا بڑی چھ بڑی می آسن دبن نا نا بولن بلال احمد کمار سبزی دیو ٹائم زبوش کواس شوک تیمی ہے کہ ناچر بک آلو گا سن صل اللہ علیکہ یا لول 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 وسلم علیکہ یا چفل راون دلن نام محمد چمشکا ونگونن نام محمد
Sayri, sayri, sayri. At gölü ne var? Ola Allah vasa layıkaya hebi Otan geçer zaman her an teravet Parın yelçü sevenna ve Muhammed Allah sallar layıkaya Vassalam alayka ya Parvardigara yipasti karna abad Allah bariwan ya Allah Jawana tahantra ya bariwan ya Allah Badaayi min majid paakas loval parin yenyan karan barlo Mevun azman da total bu Betut muzashir sabas diwan ne Mevun aches bilal sabas mut Boj bilal sabas kota kadir keri tuy Tek kota shok shok Bilal sabas imaan majid paakas gai sori silip kej gasin Meeting kej gasin inshallah dair kej Thalayim nabi sallal vaj loval parin bariwan ya rasool Allah Tajdara karte dastagiri Az karun ya Allah kabar Iman sadatan te dastagiri Ya Allah iman buzargan kariyeri Tanın jawanın kariyeri, imaj bin karu kabat, iman jawanın kariyeri, leşse feden kariyeri, az döj laden dajen şifa, karızdaran mardan şifa, karızdaran karzın ada, ayal varan kariyeri, tijaret peşen kariyeri, mülajim peşen kariyeri, huzur peşen kariyeri.